الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. دو خلاصی یو بل نهج کلا کلا با شیخ دوے سارے مولا تو خلاصی دا نهج ذکر کو اغیبوی سورت دری حصے دے. اول حصہ دا 57 نمبر آیات پورے پدے کے 14 احکام دی در رعیت او زواجر دی مؤمنان و منافقان او اہل کتاب تا دویم حصہ دا 58 تر 126 پورے پدے کے 9 احکام دی دا پار دا اصلاح دا راغی او دا رغیت او دریم حصہ دے 127 نواخلے تر اخیر پورے پدے کے دا مخکنو دو ایسو پا مسائلو باندے تنویرات تی او بیا بیان دا دریو ڈالو دے مومنان منافقان اہل کتاب او آخر کے مسئلہ دا توحید دا نہج بیادر قائد محترم سے بوم اختصارا اداشر قرآن رحم اللہ بل نہج دری تفصیل خلاصہ سورہ نساء دری سے دے اول حصہ تر 57 پورے پدے کی چدینو اولا ابتدا کے تخویف دنیاوی اخروی دے. آیات نمبر 1 کے 42 احکام شروع کی گی. احکام دراغی و درغیت یا احکام رغیت. حکم اول دے یتیمانو مال مخوری. آیات نمبر 2 کے وَآتُوا الْيَتَامَى أَمْوَالَهُمْ وَلَا تَتَبَدَّلُوا الْخَبِيثَ بِالطَّيِّبِ وَلَا تَأْكُلُوا أَمْوَالَهُمْ إِلَى أَمْوَالِكُمْ. دویم حکم ذکر گئی العدل فی نکاح الیتامى د یتیمانو جنکو پنکاونو کے انصاف ہو گئی.
ظلم ور سرا مکوئی آیات نمبر 3 کے وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَى فَانكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ دریم حکم ذکر کئی زنانو لا خپل حقونه ور کئی د زنانو حقونه ادا کئی آیات نمبر 4 کے وَآتُوا النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلًا فَإِن طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيًّا مَرِيًّا سلورم حکم آیات نمبر 5 کے ذکر کئی چې د بیوقوفو د مالونو حفاظت وکړي حفاظت اموال السفهاء د بیوقوفو د مالونو حفاظت وکړي او هغه خریما آیات نمبر 5-6 کے نو پنځم حکم تقسیم د مالونو په قانون شرعي سره دا ذکر کئی آیات نمبر 7-8 کے او بیا دو زجرونا زجر اول آیات نمبر 9 کے وَلْيَخْشَ الَّذِينَ لَوْ تَرَكُوا مِنْ خَلْفِهِمْ دویم زجر إِنَّ الَّذِينَ يَأْكُلُونَ أَمْوَالَ الْيَتَامَى ظُلْمًا إِنَّمَا يَأْكُلُونَ فِي بُطُونِهِمْ نَارًا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا شپږم حکم تقسیم الاموال او طریقہ د تقسیم الاموال دا ذکر کئی یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین آیات نمبر 11 تر آغا 14 پورے بیا حکم اوم حکم ذکر کئی حبس المتهمین پچاچے تہمت کو لگے نو دا غی حکم نو حکم د زنا او د لواطت ذکر کئی آیات نمبر 15 و آیات نمبر 16 کے سرد بیان د توبینا پر 17 و 18 کے واللاتی آتین الفاحشۃ من نسائکم فاستشہدوا علیہن 4 منکم واللذان یاتیانها منکم فعظما فإن تابا وأصلحا فإنما التوبة على الذين وليست التوبة للذين يعملون السيئات ٹھیک شی اتم حکم ذکر کئی چه زنانہ با پا میراث کے نہ تقسیم ہو زنانہ با میراث نہ گنئی ضم و تقسیم النساء فی المیراث آیات نمبر 19 کے
نهم حکم ذکر کئی چه زنانو لا مہرون ورکی او مہر دی سارا و امادان اتم حکم 19 نمبر آیات کے دے ٹھیک شو او نهم حکم چه دے نو دا 20 21 کے لسم حکم د خپل مشرانو او د مشایخو بے ادبی مکوئ بزرگان پاغی کے محرمات ذکر کئی یا لسم حکم دا سو آیا نکاح الامہات حرامن یا ذکر دا محرماتو دا کئی پایات نمبر 22-23 کے یو لسم حکم ذکر کئی احل لکم ما وراء ذالکم 24 کی چھ مہر باور کے زنا بنا کوئی نور پسی آیات نمبر 25 کے تکملہ دا حکم یولسم دا یولسم حکم تکملہ ذکر گئی سمپل ہے آیات نمبر 26 27 28 کے ددے احکاماتو فوائد ذکر گئی چدا احکامات طریقے دا انبیاء دی احسان دا اللہ دے خواہش پرستو پس روان نشی یعنی گمراہ ہوگی پدے احکاماتو کی یسر دے ددینا ما ورا عسر دے دولسم حکم دا ذکر کئی پایات نمبر 29 کے چھے دا پردو معلوم نزانو ساتے ہو پردی معلوم نمخورے ورپس دا پا 29-30 کے 31 کے بشارت متعلق بکل احکام دیار لسم حکم دا ذکر کئی پایات نمبر 32 کے چھ دا بل مال خریم ماو دا بل دا مال تمنا مکوئی نہ دا عدوان و دا ظلمنا
نو سوار لسم حکم دا ذکر کئی پایات نمبر 33 کے ایفاء العہود وعدے پورا کئی پنزل لسم حکم ذکر کئی پایات نمبر 34 کے چھ مشران دا بسڑی وی خزبنی الرجال قوامون علی النساء نشپاڑسم حکم ذکر کئی پایات نمبر 35 کے چھ دا خزی و دا خاون اختلاف آئے کے دا خاندانونو درنگڑی مقرر کئی چھ اصلاح شی دا خزی و دا خاون پہ اختلاف کے دا خاندانونو درنگڑی مقرر کئی چھ اصلاح شی نو بیاور پسے 35 نوافلے دا 36 نا دو امور انتظامیہ نا بعد مسئلہ دا توحید اور رد شرک چدا مقصود دے او بیا زواجر دی آل کتاب او منافقانو تا او بیان دا امر مصلح دے پتریالیس کے دے اول ایسا شوخا صدر اخلاش تر 58 پوری 57 58 میں بھی ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی